پائي پاند ڳچيء ۾ اڱڻ جي اچن، اوگڻ عيب ڪچايون ڍڪڻ ٿي ڍڪجن، توڻي لک هجن ته به معافيون ڏجن مينڌرا، توڻي لک هجن ته به معافيون ڏجن مينڌرا. مارو مٽ ملير جا، سڀئي پرکياسون، سوکي ويل سڀ ڪو اوکي ويل تون، مولا مٿان مون بڙو نه لاهج ٻاجهه جو، مولا مٿان مون بڙو نه لاهج ٻاجهه جو. اي الله هن نيڪ ٻانهي جي صدقي اسان سڀنن جي حاضري قبول فرما. اي الله اسان جيڪي به حاضر ٿيا آهيون سڀنن جا ٻيڙا پار فرما. اي الله اسان سڀنن جون تڪليفون پريشانيون دور فرما. يا الله جن دوستن جدوجهد ڪئي آ، ڪاوش ڪئي آ، محنت ڪئي آ، ادا عبدالرحيم وارن ان جي والد ۽ جن به دوستن ان ۾ حصو ورتو آ، منهنجا مولا ادا سڪندر انهن جي رزق روزي ٻني ڪني اولاد ۾ برڪتون عطا فرما. هن محفل جي صدقي نيڪ ٻانهي جي صدقي منهنجا مولا وڌيڪ انهن کي ديندار بنا. اي الله انهن جي دل کي مصطفيٰ جي عشق سان لبريز فرما. اي الله انهن جي دلين کي الله جي ذڪر سان منور فرما. اي الله انهن کي روز بروز ترقيون عطا فرما، خوشحاليون عطا فرما. جيڪي پري پري کان دوست پانڌيئڙا حب ۾ عشق ۾ هن سائين محبوب شاهه جي دربار ۾ حاضر ٿيا، جيڪي به ويٺا آهيون اڄ هٿ ڪيو منهنجا مولا سڀنن جي عزتن ۾ روزي ۾ ٻني ۾ ڪني ۾ اولاد ۾ برڪتون عطا فرما. مولا سڀنن جا ٻيڙا پار فرما. اي الله! ڪنهن هن پوري محفل ۾ ڪنهن هڪ جي صدقي اڄ سڀنن جا ٻيڙا پار فرما. ڪنهن هڪ جي صدقي اسان سڀنن جي دعا قبول فرما. اي الله! اڄ نيڪ ٻانهي جي نگري ۾ ويٺا آهيون ان جي صدقي اسان سڀنن جا اهي خالي جهول رحمت سان ڀرپور فرما. اي الله اسان سڀ نالائق بندا آهيون اسان کي لائق بڻاء. اي الله اسين نافرمان بندا آهيون اسان کي فرمانبردار بڻاء. اي الله اسين بي وڙا آهيون اسان تي وڙ فرماء. اي ٻاجهارا رب تون وڏو شفيق آن. مهربان ٻانها توکي پيارا هوندا آهن. پنهنجي پاڪ نبي جي صدقي منهنجا مولا اسان جي دلين ۾ مصطفيٰ جو عشق عطا فرما. اي الله اسان کي دين اسلام جي سچي محبت عطا فرما. اي الله منهنجا پاڪ رب اڄ جنهن کي به هٿ کنيو ويٺا آهيون سڀنن جا ٻيڙا پار فرما. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم بوسيلة ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وصحبه اجمعين آمين برحمتك يا ارحم الراحمين.